استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها ها. اڄ منهنجي ڳجهارت ڀڃ جي ڀڃي توکي آئون سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي. هيء ڀت وانگر هڻي ڀور ڪري ٿا اچون اهي. اچي ٿي ڳجهارت. ها. سائين ڳجهارت چوي ٿي، تون نالي مون سان مال جي ٿي. هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه، تون نالي مون سان مال جي ٿين. تون نالي مون سان مال جي ٿين. تون نالي مون سان، سائين ڇا ٿي چئي، نالي مون سان مال جي ٿي. نالي جو موسو ڪونه ٿي چئي. بچي. عيسو ڪونه ٿي چئي. بچي. سائين ڇا ٿي چئي، نالو اڪ ڪونه ٿي چئي. سائين بچي. واه سائين واه، نالو نم ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه، نالو انب ڪونه ٿي چئي. بچي بابا بچي. واه سائين واه، تون نالي مون سان مال جي ٿي، مال جي ٿي. نالو اعتبار ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه، نالو سائين امام بخش ڪونه ٿي چئي. بچي. گلاب نالو ڪونه ٿي چئي. بچي. گل نالو ڪونه ٿي چئي. سائين بچي. ايوب نالو ڪونه ٿي چئي. بچي. ڄام نالو ڪونه ٿي چئي. بچي. صادق نالو ڪونه ٿي چئي. بچي. صديق نالو ڪونه ٿي چئي. بچي. سائين رفيق نالو ڪونه ٿي چئي. بچي. رزاق نالو ڪونه ٿي چئي. بچي بابا بچي. رحمان نالو ڪونه ٿي چئي. بچي. سائين فضل ڪو ڪرم نالو ڪونه ٿي چئي. سائين بچي. واه سائين واه، واه سائين واه، تون نالي مون سان مال جي ٿين. جي تون نالي مون سان، نالو سائين ڇا ٿي چئي. نالو اڪبر به ڪونه ٿي چئي. بچي. مٺل نالو ڪونه ٿي چئي. بچي. منٺار سينگار ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه، الله بخش ڪونه ٿي چئي. بچي. واحد بخش ڪونه ٿي چئي. بچي. مبارڪ ڪونه ٿي چئي. بچي سائين بچي. شادي نالو ڪونه ٿي چئي. شادي. بچي بچي. واه سائين واه، شادي من ٿئي. دلبر ڪونه ٿي چئي. بچي. سائين جاني ڪو ديدار نالو ڪونه ٿي چئي. بچي سائين بچي. واه سائين واه، نالي مون سان مال جي ٿين. تون نالي مون سان مال جي ٿين. تون نالي مون سان مال جي ٿي. واه سائين واه، مال جي سائين ڇا ٿي چئي. مال جي سائين ڪاري ڪنڍي مال جي. بچي. سائين ڀوري ڪا ڀل ڀٽاري. بچي. واه سائين واه، مال جي سائين سنڀري مال جي سنڀري. بچي. مال جي سائي مال جي سائي. بچي سائين بچي. سائين سڪي مال جي. بچي. سائين ڪا متاري مال جي اڀري مال جي. بچي. واه سائين واه، مال جي سائين مال جي مهل مال جي. بچي. ڪا قطار مال جي. بچي. ڪا پڙي مال جي. بچي. سائين قرباني ڪونه ٿي چئي قرباني مال جي. سائين بچي بچي. واه سائين واه، مال جي سائين لسي ڪا ڦڙي مال جي. بچي. ڪا يائي ڪا مال جي توڏي مال جي. بچي سائين بچي. ڪا مستي ڪا تنوار مال جي. بچي. ڪا ولر ڪا ڪوڪ مال جي. بچي. الله واه سائين واه، واه واه ٻيو. تون نالي مون سان مال جي ٿين، مال جي ٿي سائين واه سائين واه، مال جي سائين ڇا ٿي چئي، مال جي سائين پهرين مال جي. بچي. وڃ پهرين به نٿي چئي. نٿي چئي. سينگار مال جي، چڙي مال جي. سائين بچي. واه سائين واه، ڪوڏ ڪڙي مال جي. بچي. واه سائين واه، مال جي سائين پڙي به نٿي چئي. بچي. واه سائين مال جي ٻوٽي مال جي. بچي. وڃ واه سائين مال جي کوک مال جي کوک. بچي. اوجهه مال جي. بچي. الله واه سائين واه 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 جي ڳجهارت آ ٻيو تون نالي مون سان مال جي ٿين مال جي سائين ڇا ٿي چئي مال جي مال جي ڇا ٿي چئي مال جي سائين لسي به ڪانه ٿي چئي بچي. وراثت مال جي بچي. پتي مال جي بچي. حصو مال جي بچي. واه سائين واه مال جي سائين ننڍي وڏي مال جي بچي. الله مال جي ڦاڙهي ٽٻي مال جي بچي. سائين مال جي ويڙهي مال جي بچي. سائين دادلي ڪا سامائي مال جي بچي. الله واه سائين واه، تون نالي مون سان مال جي ٿي، نالي مون سان، نالو سائين ڇا ٿي چئي، نالو سائين شمن ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه، شمن به نٿي چئي. نٿي چئي سائين. الله منتاز نٿي چئي. نٿي چئي. حاڪم نٿي چئي. نٿي چئي. بادشاهه نٿي چئي. نٿي چئي سائين. الله واه سائين واه، نالو سائين ڇا ٿي چئي، گلبهار نالو ڪونه ٿي چئي. بچي. گلزار نالو ڪونه ٿي چئي. بچي. واه سائين واه، روشن نالو ڪونه ٿي چئي. سائين بچي. حسن حسين نالو ڪونه ٿي چئي. بچي. الله واه سائين واه، نالو سائين ڇا ٿي چئي، نالو منهن به ڪونه ٿي چئي. بچي. سنگدل نالو ڪونه ٿي چئي. بچي. سائين اڪ نالو ڪونه ٿي چئي. بچي سائين بچي. واه سائين واه، اڪ به نالو نٿي چئي، خميسو نالو نٿي چئي. بچي. سائين ساماڻو نالو نٿي چئي. واه سائين واه، واه سائين واه، واه ڙي واه، تاڙي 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 ادا سڌي ڪيو. استاد ڳجهارت چئي ٿي، ڏٺ آهي ڏٺ. هائو سائين ڏٺ آ. چئي ٿي، تون نالي مون سان مال جي ٿي. واه واه. سائين نالو اٿئي ساماڻو. ساماڻو. ۽ مال جي اٿئي هيڏي. مال جي هيڏي. واه سائين واه. ساماڻي تون هيڏي ٿئين اڃا مون سان نخرا پئي ڪرين. هاڻي ڇڏ نخرا پيار ڪيون بابا. واه سائين واه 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 واه. نالو ساماڻو مال جي هيڏي. هيڏي ابا هيڏي ٿي وئي. ها اڪثر ڪري پڇندا هوندا ڪيڏي ٿي آ. ادا هيڏي هيڏي ٿي آ. ها ها اهو. واه سائين واه جيئن ته پيارا دوستو نالو ساماڻو مال جي هيڏي. چئي ٿي ته تون سامائين مون سان ننڍي وڏي من هيڏي هيڏي ٿي اڃا پئي نخرا ڪرين. اهو سائين اسان جو هي تمام پيارو سگهڙ ممتاز مولائي شهر سڪرنڊ وارو ۽ توهان مون کي سڃاڻو ٿا مان توهان جو پنهنجو حاڪم پاڪستاني شهر سڪرنڊ وارو جيئن ته ڳجهارت کي هيئن ڀت وانگر هڻي ڀور ڪري ڇڏيو. پيارا دوستو هن وڊيو کي وڌ کان وڌ لائيڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر لازمي ڪندا ته اوڪي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون دوستن جون. مهرباني.